بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. أيها الإخوة والأخوات، السلام عليكم ورحمة الله وبركاته. الله سبحانه وتعالى የሚገለጽባቸው የሆኑ በርካታ ባህሪያቶች አሉት። የሱና ሰዎች ከተለያዩ ሙብተዲዓዎች የሚለዩባቸው ነጥቦች ናቸው። የአላህ Subhanahu Wa Ta'ala ባህሪያቶችን በማጽደቅ ማለት ነው። ትርጉማቸው ግልጽ ነው። አኳኋናቸው ከይፍያቸው አይታወቅም ብለው ያምናሉ። ትርጉም አልባ አያደርጉም። አላህን ከፍጡራን ጋር አያመሳስሉም። ትርጉሙን አያጣሙም። أهل السنة السلفيون هم المتبعون للسنة المقتفون لها وبهذا صاروا أهلها. የሱና ባለቤቶች የሆኑት ለዚህ ነው። ሱናን አጥብቀው የሚይዙ በመሆናቸው አንድ ሰው ወይም አንድ ጧኢፋ من أهل السنة ሊሆን አይችልም ሱናን አጥብቆ እስካላዘ ድረስ፣ ሱናን ተፈጻሚ እስካላደረገ ድረስ፣ ሱናን ተቀዳሚ እስካላደረገ ድረስ على كل ما خالفها من العقول والسياسات والآراء والأذواق ከቁርአን ጋር የሚጋጩ የሆኑ አእምሮዎችን ረግጦ እስካላለፋቸው ድረስ ከተለያዩ ሲያሳዎች፣ ከተለያዩ ግንዛቤዎች፣ ከተለያዩ አዝዋቅ ሱና ጋር የሚጋጩ እስከሆኑ ድረስ እነዚህን ትቶ ሱናን ኢማም ያደረገ፣ ሱናን ቃኢዶ ያደረገ፣ ሱናን ሃዲ ያደረገ فهو من أهل السنة ይሆን። كل من عرض السنة على عقله سنة يقرب ودا عقلنا ودا رسول ذوق قمشاو ودا جنزابيو ودا سياساو ولا يقبل منها كسنة يما يقبل كونه إلا ما وافق شيئا من ذلك فليس من أهلها. سنة يقبلوا كعقل قام يسمع ما سيون كجنزابيو غارا كاكهادو غارا كهونه إيه يسنى بالبيت وفصم أيدلم. هذا هو الميزان الذي يميز به صاحب السنة عن غيره. يسنى سو كليلوچو ليتن يمناوطابت يمنمزنبت يلو. هذا هو الميزان الذي يميز به صاحب السنة عن غيره. يسنى سوچ تكلنيا حق لا يالو سوچ في كل ما جاءت به السنة من العقائد والعبادات كل باتكالي كسنة الموسم امنتاتشونم عباداتشونم معاملة من يوم نجر مالت من يوم نجر وده تنسى ورئيس سنملس لا الله سبحانه وتعالى صفة اليدنا صفة الرجل አለወይ ይሄ በቁርአን ጸድቋል ወይ በሱና ጸድቋል ወይ? አዎ ጸድቋል፣ ተረጋግጧል። በቁርአን በሱና የተረጋገጠ ጉዳይ ነው። መረጃዎችን እንመለከታለን። መጀመሪያ ወደዚህ ከመግባታችን በፊት ለፊርቀተ الأحباش ጠማማ ለሆነው ቡድን የምናቀርበው ነገር አለ። لا ريب እንላቸዋለን። አና نحن وإياكم فرقة الأحباش ማለት ነው። እኛና እናንተ መካከል ምንም የሚያጠራጥር ነገር የለም። متفقون على إثبات صفات الحياة والسمع والبصر والعلم والقدرة والإرادة والكلام لله تعالى. أحباشوش من نقرب الله ጥያቄ
በእኛና በእናንተ መካከል ምንም አይነት ልዩነት የለም እንላለን። ምንም አይነት ሁለቱም ወገን ማለት ነው የተስማማን ለመሆናችን على إثبات صفات الحياة حياة لله سبحانه وتعالى حياة የሚባለውን ባህሪ ለአላህ የምታጸድቁ በመሆን ተመሳሳዮች ነው አንለያይ አላህ حياة አለው ብለው ፍርቀተ አህባሽ ያምናል እኛም እናምናለን አላህ حياة አለው ብላችሁ እንድታምኑ ያደረጋችሁ ምንድነው ቁርአንና ሱና ስለነገራችሁ አይደለም ቁርአንና ሱና ስላረጋገጠ አይደለም طيب والسمع الله ይሰማል ብላችሁ ታምናላችሁ እናምናለን والبصر الله ያያል ብላችሁ ታምናላችሁ እናምናለን والعلم الله علم እውቀት አለው ብላችሁ ታምናላችሁ እናምናለን والقدرة الله ችሎታ አለው ብላችሁ ታምናላችሁ እናምናለን በእነኚህ ባሪዎች አላህን ትገልጹታላችሁ والإرادة الله فلاقوت على بلاتشو تامنالاتشو نامنالنا والكلام لله تعالى الله عز وجل يناقر على بلاتشو تامنالاتشو نامنالنا طيب إن يدقمو نحن قطعا لا نعقل من الحياة إلا هذا العرض الذي يقوم بأجسامنا ولن يكمتان إن يقيالن حياة يبالو በአካላችን ውስጥ የሚገኝ የሆነ እኛ አካል ጋር አብሮ የተያያዘ የሆነ ህይወት እንጂ ሌላ አናውቅም አው አናውቅም ወደ ፍጥራን ስንመጣ ሐያት ብሎ ማለት በእኛ አካል ላይ የቆመ የሆነ ዓረድ ባህሪ ነው ዓረድ ብሎ ማለት ማቀመ بغيره وما لا ثبات فيه ولا يوجد إلا في محل يقوم به كاللون المسالي كلرن يمثل قلم ዝብሎ በራሱ ጊዜ መቆም አይችልም በሆነ አካል ላይ የሚታይ ነገር እንጂ ማለት ህይወት የሚባለው ወደኛ ወደ ፍጡራን ስንመጣ አካላችን ላይ ያለ ነገር ነው كذلك لا نعقل من السمع والبصر إلا أعراض تقوم بجوارحنا መስማት የሚባል ነገርና ማየት የሚባለው ነገር አሁንም ከኛ አካል ጋር አብሮ የተሳሰረ ሆኖ ነው የምናገኘው طيب ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ስንመጣ ግን እነኚህ ባህሪያቶች كما يليق به سبحانه وتعالى كالله ጋር ተስማሚ በሆነ መልኩ ነው የምንረጋግጣቸው لا كما يليق بنا ከኛ ጋር በሚገጥሙና በሚስማሙ መልኩ ሳይሆን ከአላህ Subhanahu Wa Ta'ala ጋር በሚስማማ መልኩ ነው نحن حياته نقول نحن حياته معلومة وليست مكيفة بلن نمنا الله حياة له بلن نوقع النمنا نقر قل أكوهانو من اندهونا أن نوقع الله علم له بلن نوقع علمه معلوم وليس مكيفا قل بزم الكنو بلن مقلز أن نشل وكذلك سمعه وبصره معلومان يتوقع وليس جميع ذلك أعراضا بل هو كما يليق به إذا تمام وجه لا الله سبحانه وتعالى እጅ የምታጸድቁ ከሆነ እግር የምታጸድቁ ከሆነ كذلك ሌሎችም ባህሪያቶች ወጅህም ሊሆን ይችላል የምታጸድቁ ከሆነ ለአላህ ጅስም አደረጋችሁለት ማለት ነው ብላችሁ አፋችሁን የምትከፍቱ አህባሾች طيب ህይወት የሚባለው ነገር ምን ላይ ነው የሚገኘው አሁን እናንተ አላህ Subhanahu Wa Ta'ala ከፍጡራን ጋር አንድ ያረጋችሁት አልገባችሁም መጀመሪያ ما فهموا هؤلاء الضلال في صفات الرب إلا ما يليق بالمخلوقين مخلوقوች ጋር ተገቢ ለመخلوقوች ተስማሚ የሆነ ነገር እንጂ ከዚህ የተለየ ነገር ለአላህ Subhanahu Wa Ta'ala ባህሪ እንዳለው ስላልገባቸው እጅን የምናጸድቅ ከሆነ ልክ አላህን ለአላህ ጅስም አደረጋችሁ እናንተ ሙጀሲሞች እያሉ የሚጮሁ ከሆነ ህይወት የሚባለው ነገር እኛ እንደምናውቀው በጅስም ላይ ነው የሚቆመው ያለ ጅስም መቆም አይችልም ወደ ፍጥራን ስንመጣ ማለት ነው ምን ብላችሁ ነው መልስ የምትመልሱት ባላችሁ አህባሾችን እዚህ ላይ ማለት ነው
እኛ ለአላህ Subhanahu Wa Ta'ala استواءን ስናጸድቅ አላህ ከዓርሽ በላይ ነው ብለን ስናጸድቅ ሰማኡ ዱንያ ይወርዳል ብለን ስናጸድቅ አላሁ ዐዘ ወጀል እጅ አለው ስንል አላህ ፊት አለው ብለን ስንል አላህ ቀደም አለው ብለን ስንል አላህ ይስቃል ብለን ስናምን አላህ ይገረማል ብለን ስናምን ይህ ሁሉ መረጃ የጸደቀ ነው። ተሽቢህ ነው። አላህን ከፍጡራን ጋር ያመሳሰላችሁ ነው እናንተ ሙጀሲሞች ብላችሁ ምጮህ ከሆነ ኑልዚሙኩም ፊል ሐያቲ ወሰምዒ ወልበصሪ ወልዕልሚ እዚህ ላይ እናስገድዳችኋለን። ሰምዕ የሚባለው ነገር ዓረድ ነው። በጅስም ላይ ነው ቆሞ የምናገኘው፣ ብቻውን ሊቆም አይችልም። በصር መመልከት የሚባለው ነገር፣ ዕውቀት የሚባለው ነገር፣ ሐያት የሚባለው ነገር እዚህ ላይ መልሱ በሏቸው፣ ያዟቸው። فكما لا يجعلونها اعراضا እነኚህን ሐያት ሰምዕ በصር علم اعراض እንደማያደርጓቸው ሁሉ فكذلك نحن لا نجعلها جوارحا እኛ ወጅህ የሚለውን የድ የሚለውን ቀደም የሚለውን ጀዋሪህ እናደርግ። ፍጡራን ላይ ያለው አይደለም። አላህ ዐዘ ወጀል እጅ እንዳለው በቁርአን ነግሮናል። ወደፊት እንመለከታለን። ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም በሐዲሳቸው ነግረውናል። የሰለፎቻችን እምነት ነው። አላህ Subhanahu Wa Ta'ala ለሱ የሚገባውንና የማይገባውን አላህ ነው የሚያውቀው። ከዛም ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ናቸው የሚያውቁት። እኛ ሙስሊሞች ነን። እጅ መስጠት እንጂ ለመልእክቱ ታዛዦች መሆን እንጂ መልእክቱን ተከታዮች መሆን እንጂ አእምሯችንን የምናስገባ ሰዎች አይደለም። أي نعم ليس من الإنصاف أن يفهموا أو أن يفهم هؤلاء يعني فرقة الأحباش في اليد وفي الرجل وفي الوجه وفي الاستواء والنزول صفات المخلوقين من الإنصاف አይደለም ከፍትህ አይደለም። استواء ሲመጣ نزول ሲመጣ ወጅህና የድ ሲመጣ አላህ Subhanahu Wa Ta'ala በተመለከተ የመخلوقاتዎችን ባህሪ መረዳትና መገንዘባቸው من الإنصاف አይደለም። فيحتاجون إلى التأويل والتحريف ወደ ተሕሪፍ ወደ ማጣመምና ወደ መጠምዘዝ የሚሄዱ ሆነው እነዚህኞቹ ላይ ሐያትና ሰምዕና በصር ዒልም ሲመጣ የመخلوقاتዎችን ባህሪ አለመረዳታቸው ይሄ ኢንሳፍ አይደለም። ለምን ሰምዕ የሚባለው ነገር ሐያት በصር ዒልም ይሄ ለአላህ ተጸድቃላችሁ። طيب እጅና እግር ፊት ስናጸድቅ ጅስም ያስፈልጋቸዋል። አላህን ጅስም አለው እያላችሁ ነው ብላችሁ በዝም ገልጹ ከሆነ ይሄኛውንም ተረዱት ነው። መስሚያ ሐያት በصር መመልከቻ ማያ ዒልም ዝም ብሎ የሚቆም ነገር አይደለም። ቁድራ ዝም ብሎ የሚገኝ ነገር አይደለም። መخلوقات ላይ እኛ የምናውቀው ይሄ ነውና ማለት እነኚህ ነገሮች ደግሞ እነኚህ እናንተ አምናችሁ የተቀበላችኋቸው የሆኑ ባህሪዎች የአላህ ባህሪ ናቸው ብላችሁ አላህን የምትገልጹባቸው ባህሪዎችና እኛም እናጸድቃቸውን ቁርአንና ሐዲስ ያጸደቃቸውን እናንተ የምትገነጣጥሉት የሆነው የናንተም የምታጸድቋቸው እኛም አንድ ላይ የምናጸድቃቸው እናንተም የምታጣምሙትና የምታዛቡት እኛም የምናምንበት ሁሉም جاءت في موضع واحد አንድ ቦታ ላይ ነው የመጣው። ወልኪታብ ወሱና ቁርአንና ሱና ላይ ነው ያለው። ሁለቱም እናንተ የምታጸድቋቸው የሆኑትና የምትቃወሙት የሆነ እኛ ደግሞ ሁለቱንም የምናጸድቀው እናንተ የምትቃወሙትም እናንተ የምታጸድቁትም ሁሉም አንድ ቦታ ላይ ነው ያለው። ወልኪታብ ወሱና ሱብሃንአላህ። استواء ሲመጣ ወጅህ ሲመጣ የድ ሲመጣ ሸበህቱሙላህ አላህን ከፍጡራን ጋር አመሳሰላችሁ የምትሉ ከሆነ ነቁሉ ለኩም في السمع ለአላህ መስሚያ ስታረጋግጡ ሸበህቱሙላህ بخلقه እንላችኋል። አላህን ሸበህቱሙላህ بمخلوقاته አላህን ከፍጡራን ጋር አመሳሰላችኋል ነው ምንላችሁ እናንተ። ووصفتم ربكم بالعرض بعرض አላህን ገልጻችሁ ታልናችኋል። عرض ማለት ራሱን ችሎ መቆም የማይችል ባህሪ መገለጫ ማለት። وإن قالوا لا عرض أي إذ لا عرض يلم سمع لي علم لي بصر لي حياة لي قدرة لي
عرب يلم كالاتشو بل كما يليق به لا الله تجيبي بهون ملكو كفطرانغا أي مسلم يا الله مسمات يا الله حياة يا الله علم يا الله بصر يمتلو كهنا قلنا إن يمن لا تهلل في اليد وفي الرجل وفي الاستواء أي نعم الزمري إن لا تهلل بل كما يليق به إن لا تهلل لا الله تجبنا تسمامي بهنا ملكونو من الرقاقتو أيها الضالون المفسدون إن لا تهلل إيه نو باتك على القرآن يرقاقتون سنة يرقاقتون ሁሉም እናንተ ያጸደቃችኋቸውና የምትቃወሟቸው አንድ ምንጭ ላይ ነው ቁርአንና ሐዲስ ላይ ነው አልያ فاذا اثبتتم تلك اننيان የምታጸድቁ ከሆነ سمعا بصرا كذلك حياة علما بلا تأويل بلا تحريف ሳታዛቡ ሳታጣምሙ ሳትበርዙ ሳትከልሱ እንደመጣጡ አላህ ይሰማል ግን የአላህ መስማት ፍጡራንም እኮ ይሰማል አላህ በቁርአን አጽድቋል ከፍጡራን ጋር አይመሳሰልም ብላችሁ እንደመጣጡ ተቀብላችሁ የምታጸድቁ ከሆነ وحرفتم هذه صفة اليد صفة الرجل صفة الساق صفة الوجه صفة الضحك صفة التعجب صفة الاستواء صفة النزول እነኚህና ሌሎችም በቁርአን በሐዲስ የጸደቁትን ተኡል የምታደርጉ ከሆነ ኩንቱም እንላችኋለን ከመን አመነ ቢባዕድ الكتاب وكفر ببعض وفي هذا بلاغ وكفاية እንላችኋለን ከቁርአኑ መልእክት በከፊሉ አምኖ በከፊሉ ከካዱት ሰዎች ነው የምትሆኑት የአይሁድና የነሳራን ባህሪ ነው የምትላበሱት ማለት በቁርአን መልእክት በከፊሉ አምኖ በከፊሉ መካድ ይሄ صفة الحياة صفة السمع صفة البصر صفة العلم فطران لا لها فطران لا لها فطران لا إيالا لا الله تمساس لا الله تسمامي بهون نجرنا كفطران جاب بفصم ما يجنن كانت شوف ليلاو من لزاونه ሌላው ነው አምን ብላችሁ ተቀበሉ አልያ በከፊሩ አምኖ በከፊሉ መካድ ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala صفة اليد በተመለከተ በቁርአን አረጋግጧል ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም በሐዲሳቸው አረጋግጠዋል ይሄን መካድ አይቻልም መቃወም በፍጹም አይቻልም سبحان الله ሰለፎቻችን ያረጋገጡት የሆነ ሐቅን የሚከተሉ የሆኑት ዑለማዎቻችን ያረጋገጡት የሆነ ነገር ነው اليدان صفة ذاتية خبرية ثابتة لله عز وجل بالكتاب والسنة الله ሁለት እጆች አሉት እነኚህም صفة ذاتية ከአላህ ዛት ጋር በፍጹም ማይለያዩ ይሁኑ መጀመሪያ መጨረሻ የሌላቸው ማለት መጀመሪያ መጨረሻም የሌላቸው አላህ Subhanahu Wa Ta'ala ይሰማል ብላችሁ ታምናላችሁ ይሄ መስማቱ መጀመሪያ መጨረሻም የለው መጀመሪያ መጨረሻም የለው ለምን من الصفات الذاتية ነውና ማለት መጀመሪያ መጨረሻም የለው አላህ ይሰማል የአላህ መስማት የአላህ ዒልም የአላህ Subhanahu Wa Ta'ala بصر يا الله سبحانه وتعالى حياة مجمريا مجرشام يلو من الصفات الذاتية سلوهن مالتنا إهم هلت الجوج الله عز وجل قالت اليدان صفة ذاتية خبرية الله نقرن ملكتنا عليه الصلاة والسلام نقرون الله ملكتنا وبين نقروا أنه كم غيب نقرنا أي توكم مالتنا نقرن الله نقرن أمن نكبلان بقرآن بسنة يصدقنا من أدلة الكتاب بقرآن مرجع بن ملكت قتايون سورة صار لا يالون يا الله سبحانه وتعالى قال لنا قلنا سبع مستنقذ لي قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي آياته
ለአደም ስጁድ አድርግ ሲባል ኢብሊስ አላህ አለው ምንድነው የከለከለህ ስጁድ ከማድረግ ሊማ ኸለቅቱ ቢየደየ በሁለት እጆች ቢየደይኒ ነበር ተስኒያ ነው ሙሰና ነው ኑኗ ወደ አልሙተከልም የድሚለው ኢዳፋ ስለተደረገ ኑሯ ወድቃ ቢየደይኒ በሁለት እጆች ለፈጠርኩት ፍጡር አደም ስጁድ ከማድረግ ምንድነው የከለከለህ ብሎ አላሁ ዐዘ ወጀል ገልጧል። ይህን በስፋት ወደፊት እንመለከታለን በአላህ Subhanahu Wa Ta'ala ፈቃድ። አጭበርባሪዎች ቁርአንና ሱናን ለቀህ እንደነሱ እንደተጃጃልክ እንድትኖር ይፈልጋሉ። የተለያየ ሹብሃን በመርጨት የተለያየ ሹብሃን በመንዛት ማለት ነው። ሱብሃንአላህ ሰዎች በትክክለኛው ጎዳና ላይ እንዳይሄዱ የተለያየ ሹብሃ በየጊዜው በመርጨት በመንዛት ይታወቃሉ። ለምን በጥመት ላይ ብቻቸውን መቀጠል አይፈልጉምና ማለት ነው። በጥመት ላይ ብቻቸውን መሆን አይፈልጉም። ይኸው አላህ ሊማ ኸለቅቱ ቢየደየ ያለ ነው። ቢቁድረተየ በፍጹም አያስከድም። አላህ ሁለት ቁድራ የለውም። ቢኒዕመተየ በሁለት ጸጋዎች በፍጹም የአላህ ጸጋ በሁለት የሚገደብ አይደለም። ተስኒያ ስለሆነ ማለት ነው። መጀመሪያ ቁርአንና ሐዲስን ለመረዳት የአረቦችን ቋንቋ በትክክል መረዳት ይቀድማል። በትክክል መገንዘብ ይቀድማል። መጀመሪያ አላህ ሁለት እጅ እንዳለው በቁርአን አላህ አረጋግጧል። አላህ አርሐሙር ረሒሚን ባሮቹን ደግሞ ጥመት ላይ እንዲወድቁ የሚያደርግ ጌታ አይደለም። አዛኝ የሆነ ጌታ ነው። ሐቅ ትክክለኛ የሆነ ሐቅ ነው ለመልእክተኛው ዓለይሂ ሰላም ያስተላልፈው። من أدلة الكتاب قوله تعالى وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان ينفق كيف يشاء سورة مائدة سلسة أردت لي الله عز وجل كتبنا يستلفون أيهودوش آلوا يا الله إجوش يتكفددنا آلوا ينسوا إجوشاتشو يكفددنا ولعنوا بما قالوا بتناقروت ምክንያት ተረገሙ ይላል። ከአላህ ረሕመት ተባረረ። በል የዳሁ ይላል። መብሱጦታኒ ሁለት ናቸው። በል የዳሁ የዳኒ ነበር ኑና ላይ ኢዳፋ ወርቃ በል የዳሁ የአላህ ሁለት እጆች መብሱጦታኒ የተዘረጉ ናቸው። መብሱጦታኒ ተስኒያ አድርጎ መጣው ኸበሩን ማለት ነው። ينفق كيف يشاء እንደፈለገ አላህ ወጪ ያወጣ ይለግሳል ለባሮቹ አላህ Subhanahu Wa Ta'ala ተመልከት በል የዳሁ ሙሰናን ሁለት እጆቹ መብሱጦታን ኸበሩ በተስኒያ አኸበረው ማለት من أدلة الكتاب قوله تعالى تبارك الذي بيده الملك إلى الله عز وجل بتلاقي ملكه الله سبحانه وتعالى أجن دالو أصدقا سبحان الله من السنة كسنة الله عز وجل أجن دالو ملكتنيو عليه الصلاة والسلام من درجات الملكة في حديث الشفاعة الطويل رجم ونوم حديث الشفاعة وبال متوقو يوم القيامة نبياتوش نبي عليه الصلاة والسلام زند قداوي كمدرس بفيت የተለያዩ ነብያቶች ጋር ይሄዱ እንደሚሄዱ ህዝቦች ፍርድ ያገኙ ዘንድ ሹፋዓ ይሆኑ ዘንድ እንደሚጠይቁ የሚዘረዝር የሆነው ሐዲስ فيأتونه فيقولون يا آدم ጋር ይመጡና አደም ሆይ ይሏቸዋል አንተ አቡል በሸሪ አንተ የሰው ዘር አባት ነህ خلقك الله بيده الله أنتن بجنا يفتره الوجه ونفخ فيك من روحه يا حديث أخرجه البخاري ومسلم إمام البخاري لا إمام مسلم يزقبت يون حديث مات خلقك الله بيده الله بجو
የፈጠረህ ነህና አማልደን ይሏቸዋል ማለት ነው። አላህ እጅ እንዳለው ይኸው ተረጋግጧል ማለት ነው። كذلك في حديث أبي سعيد الخدري رضي الله عنه أبو سعيد الخدري يزقبت كونه حديثه إن الله عز وجل يقول لأهل الجنة يا أهل الجنة إلى تشوال الله يجنة سويت جنتك قبوا بهلا يجنة سويت شوية أهل الجنة إلى تشوال فيقولون لبيك ربنا وسعديك والخير في يديك لا خير هلو بانته لتجوتنا والخير في يديك إلى له أخرجه البخاري ومسلم بخاري مسلم يالله هنا حديث مالته عند بتشا شمتا ሁለት መሆኑን ነው የምንረዳው ለምን በተለያየ መልኩ ስለተረጋገጠ ሙዳፍ ነው ሲመጣ نعم ሁለት እጅ እንዳለው ያሳያል ምሳሌ ሱረቱል ሙልክ ላይ ተባረከ الذي بيده الملك ይላል አንድ ብቻ ነው ሙዳፍ ስለሆነ ሁለት መሆኑን መረዳት መቻል አለብን ማለት ነው ለዚህ መረጃዎች በርካታ መረጃ ይኖረናል وإن تعدوا نعمة الله لا نعمة الله مفرر له قل نعم الله له إضافة سلونا عكفنا ليلوش بركاتا من النصوص الكثيرة بركاتا من رجوج علم بركاتا من رجوج عندنا علماء الحافظ الذهبي نمثل كتاب طفل كقرآن كسنة ومن أقوال الأئمة كأئمة وشنقر في إثبات صفة اليدين لله عز وجل هلت الجوج لا الله سبحانه وتعالى بمن رقاقت مصنف أفرد الحافظ الذهبي مصنفا جمع فيه كثيرا من النصوص من الكتاب والسنة وأقوال الأئمة كقرآن كسنة كأئمة وشنقر مدينة الله مري كونت نقر يا الله سبحانه وتعالى باهري يهونت هلت الجوج صفة اليدين لله سبحانه وتعالى يا رقاقة أبت كتاب طفل ورد فيه على المؤولة المبتدعة مبتدعة بهونو مؤولة وشنين عند فلقوا يميت أمززوا يميت أمموا بهونو مبتدعة وشنين رد ያደረገ ሲሆን ጽፏል رحمه الله تعالى الإمام الذهبي مالك أي نعم إثبات صفة اليد لله سبحانه بمل رأس مالك نقر قل على متى هنا فرقة الأحباش مرياتشو عبد الله الحرري مثلوቻቸው እምነታቸውን የቀዱት ከአሻዒራ ነው አሻዒራዎች ደግሞ الذين تأثروا بالمعتزلة معتزلاዎች ተጽዕኖ ያሳደሩባቸው كذلك الذين تأثروا بالجهمية በጀህሚያዎች ምክንያት አደጋ ላይ የወደቁ የሆኑ አሻዒራዎችን የሚከተሉ አህባሾች ተውል ያደርጉታል ዒናያ የተፈለገው ዒናያ ማለት ነው እንክብካቤ ማለት ነው ማመናከ አን ተስጁደ لما خلقت بيدي ዒናያ ማለት ነው ሲፈልጉ ቁድራ ይላሉ ሲፈልጉ ኒዕማ ይላሉ እንደፈለጉ የሚዋጅቁ አእምሯቸውን የሚገዙ የሆኑ ለስሜታቸው ተገዢ የሆኑ አላዋቂ የሆኑ ጀማዓዎች ማለት ነው أي نعم إيه قرآن أنكس من أصرح وأوضح النصوص الشرعية في إثبات اليدين صفة لله عز وجل قلت هنا أن رفار صحيح تويالو مرجاوش قالوا كنزع عنده إهنو لا الله ولت إجوش اندالوت بمرقاقت هنا أنكس ولكن أهل الكلام آبوا إلا تحريفها وتبديلها فلسفة الناس يتزفقوا يهونوا السوج معتزلة جهمية أشاعرة فرقة الأحباش ليلوت انبي بلوان
ይህን የቁርአን አንቀጽ ማጣመምና መጠምዘዝ እንጂ ማለት ነው በሌላ መቀየር እንጂ ማለት ነው በሌላ መቀየር እንጂ ማለት ነው ስለዚህ የአላህ Subhanahu Wa Ta'ala ባህሪዎች ማጣመም መጠምዘዝ በሌላ መተርጎም ካመጣጡ ማውጣት ስለ ሐያትና ስለ ዒልም ስለ ቁድራ ስለ ሰምዕ ሲጠየቁ አይ ለፍዙ እንዳለ ነው የምናስቀምጠው አላህ ሐያት አለው ብለን እናምናለን በአረብኛ ቋንቋን የተነገረን ሐያት አለው ዒልም አለው እውቀት አለው ቁድራ አለው ኢራዳ አለው ሰምዕ አለው በሰር አለው ብለን እናምናለን ይላል ሳያጣምሙ ማለት ነው እዚህኛው ላይ ሲመጡ ግን ላ እንዳመጣጡ አንቀበልም በስተጀርባ ሌላ ነገር ነው የታሰበበት አሉ ማን ነገራቸው አእምሯቸው ያለ በስተጀርባ ሌላ ነገር ቢኖር ኖሮ አላህ عز وجل ይናገራል ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ያብራራሉ ሱሐባዎች ያስተላልፉ ነበር ሽንት ቤት ገብተን እንዴት አድርገን መገልገል እንዳለብን ያስተማሩ ነብይ ይሄን ከዲን የሚያወጣ ነገር በስተጀርባ ሌላ ነገር ቢታሰብበት ኑሮ ዝም አይሉ ሱብሃንአላህ ስለዚህ እነኚህ ሰዎች እየተከተሉ ያሉት ምንድነው የጀህሚያዎችን አቋም የሙዕተዚላዎችን አቋም ቅይጥ የሆነ ማለት ነው كيف تطيب نفس مؤمن بل نفس عاقل አማኝ የሆነ ሰው ነፍስ እንዴት ደስተኛ ትሆናለች بل እንደው ጤነኛ አእምሮ ያለው ሰው أيسلك سبيل المعتزلة وسبيل الجهمية وسبيل الأشاعرة وسبيل فرقة الأحباش አማኝ የሆነ ሰው بل እንደው ጤነኛ አእምሮ ያለው ሰው እንዴት ሊጓዝ ይችላል በጀህሚያ መንገድ ላይ በሙዕተዚላ መንገድ ላይ በአሻዒራ ሙብተዲዓ በሆኑ አሻዒራዎች መንገድ ላይ ሙብተዲዓ በሆኑ ፍርቀት الأحباش መንገድ ላይ እንዴት ሊጓዝ ይችላል እንዴት ነፍሱ በዚህ ነገር ታምንበታለች ويدع سبيل الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين الله بقوي واللاتشون የነቢያቶችን መንገድ ትተው የስዲቆችን መንገድ ትተው የሹሃዳዎችን መንገድ ትተው የሷሊሆችን መንገድ ትተው እንዴት በዚህ ላይ ሊጓዙ ይችላሉ ጤነኛ አእምሮ ያለው ሰው ሱብሃንአላህ يوم القيامه الله عز وجل ቢጠይቅህ ምን ትመልሳለህ አላህ በቁርአን ያስቀመጠው ይሄ አላህ ከፍጡራን ጋር እንደማይመሳሰል የነገረን እርሱ ይሄን ባህሪ ያሳወቀን እሱ የነገሩን መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም يوم القيامه አላህ ለምንድነው ያጣመምከው ብሎ ቢጠይቅ ምን መልስ ትመልሳለህ በፍልስፍና ውስጥ የተዘፈቁ ሰዎች ዘለው መጨረሻ ላይ ተመለሱ አሉ የተመለሱበት ምክንያቱም ያቀረቡት ይሄን ነው ምን አገባንኛ ቁርአን እየተናገረ ያለው ይሄ መልእክተኛው አለይሂ ሰላቱ ያስተማሩት ይሄ ቀጣይ ትውልድ የተቀበለው ይሄ ምን አገባንኛ በዛው አላህ ከፍጡራን ጋር አይመሳሰልም ብለን ግን ሁለት እጆች አሉት ብለን እናምናለን ያ አላህ Subhanahu Wa Ta'ala እጆች ደግሞ እንዴት እንደተገለጹ ወደፊት እናያለን ኢዘን فبعدا لمن كان جهم بن صفوان وكذلك المعتزلة والأشاعرة والماتريدية وفرقة الأحباش النس مريو ያደረገ አርአያው ያደረገ ሊሆነ ሰው ጥፋት ይረጋገጥበት ነው ምንድነው واستبدل سبيل هؤلاء بسبيل النبي صلى الله عليه وسلم وصحابته የነብዩ አለይሂ ሰላቱ ሰላም መንገድ ትቶ የሰሃባዎችን መንገድ ትቶ የነኝን ጠማማ ሰዎች መንገድ እየተከተለ ያለ ሰው እጅግ በጣም ቀፋፊ ጸያፍ የሆነ ሰው ነው ብለን እናምናለን ኢብኑ ቀይም ረሂመሁላሁ ተዓላ የአላህ Subhanahu Wa Ta'ala ሁለት እጆች በተለያየ መልኩ የሚቀይሩ የሚተረጉሙ በሆኑ ሰዎች ላይ በቂ ምላሽ ሰጥተዋል بوجوه عديدة دامغة لتأويل هؤلاء المبتدعة إنني مبتدعة وجه يتمززوا لم يترجموش بكي هنا ملس ستوال إن ملكت كسطاتشو ملسوتشاتشو مكاكل ابن القيم رحمه الله تعالى قدرانا نعمة
بلفظ التثنية بفصم تتقصوا آيوكم بقرآن الناس هون وده نعمنا وده قدرانا ويترقموا يكيروا تهلوت مالتهم بفصم يلم يلال التلمدم الله إطلاق ما درقوا بنفسه لي معنى القدرة والنعمة بلفظ التثنية بفصم يلم بل بلفظ الإفراد الشامل لجميع الحقيقة أنا نجزي الله عز وجل سننقر بإفراد النقر كقوله تعالى أن القوة لله جميعا سورة البقرة عندما سلسة سليمان أن القوة لله جميعا قوة هنا مفرد نتلان قالوا بعد قال هيله يا الله سبحانه وتعالى وكقوله وإن تعدوا نعمة الله لا تحصها سورة إبراهيم 33 وإن تعدوا نعمة الله نعمة من مفرد نتلان وقد يجمع النعم كقوله وأسبغ عليكم نعمه ظاهرة وباطنة بلا عنا نجزم جمع الوامة وأسبغ عليكم نعمه جمع له نعمة النعم ظاهرة وباطنة سورة لكم الإيمان أما أن يقول خلقتك بقدرتين أو بنعمتين بلو يميلو انقديك الله عز وجل قدم مقبولين داينو إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي عند النفس أبغال بقدرتي يالو بنعمتي يالو نونا بزرنا مترقموت أما أن يقول الله عز وجل ما خلقتك بقدرتين أو بنعمتين مثال فهذا لم يقع في كلامه ولا كلام رسوله صلى الله عليه وسلم بالقرآن بفصم أتاقنم بنبي عليه الصلاة والسلام حديث بفصم أتاقنم يلم بفصم قدران الله سنناقر بلفظ الإفراد الشامل لجميع الحقيقة كلهم يكفى بوانا ملك بنتألا يناقران نعمان من دزاو بنتألا سيفلق نعمان بجمع أرواق ربوان أما خلقتك مثالي بقدرتين أو بنعمتين بفصم يلم قرآن استاتاقنم بنبي عليه الصلاة والسلام سنة مستاتاقنم أي نعم እንደው بلفظ التسمية ቢረጋገጥ እንኳን ይላሉ እዚህ ቦታ ላይ ቁድራ በፍጹም ሊሆን አይችልም ማለት لم يجوز أن يكون المراد به ها هنا القدرة بفصم فإنه يبطل فائدة تخصيص آدم نكو الله كليلوچو مخلوقاتوچ ليت ያደረገበት ይኮን በሁለት እጆቼ ለፈጠርኩት ባሪያዬ ሱጁድ ከማድረግ ምን ከለከለህ ያለው ነው ኢብሊስ ሌላ ቦታ ላይ እንደው የሚለው በቁድራ ቢተረጎም እንኳን እዚህ ቦታ ላይ ግን ሊሆን አይችልም ለምን አደም የአደም መለያ ነው የውመል ቂያማ ሰዎች ለሸፋዓ ሲቀርቡ እንኳን ሐዲሱ ላይ ይተናል ምን እንደሚሉ ማለት ነው أنت أبو البشر خلقك الله بيده نال بقدرة كونما كلهم الله مخلوقات بقدرة يفترون يا آدم مليا يتفعل لزبوت عليه مالته ጭራሽ ቁድረተን የሚል ወይም ኒዕመተን የሚል በፍጹም የለም በቁርአን በሱናት ታገኝማ በሁለት መልኩ የመጣ እንደው لو ثبت استعمال ذلك بلفظ التثنية لم يجوز أن يكون المراد به هنا القدرة لم فإنه يبطل فائدة تخصيص آدم فإنه قالوا وجميع المخلوقات باتقالي جميع المخلوقات باتقالي فإنه وجميع المخلوقات حتى إبليس باتقالي فطران هل بسمايات بمدر بمكاكناتشو بوسطاتشو يال فطران هل باتقالي حتى إبليس انكو سايكر مخلوق بقدرته سبحانه وتعالى بالله قدرة بالله تشلوتا يتفتر سلهونه هل مالت تعالى زبو تعالى بقدرة كتترقم فأي مزية لآدم على إبليس كإبليس من اللي يبت آدم من دنو تلاش
في قوله ما منعك أن تسجد لما خلقت بيدي بولت الجوتي لفتركوت سجود كما درك يكلكله مندنو بلو الله يلا ابليسንም الله بقدره ነው የፈጠረው ሁሉም መخلوقات ሁሉ በአላህ Subhanahu Wa Ta'ala ችሎታ ቁድራ ነው የተፈጠረውና አያስክድም በፍጹም አያስክድም كذلك الله عز وجل ይሄንን ለአደም خاص አድርጎታል خص بها آدم دون غيره ሌላ በዚህ መልክ የተጠቀመው ነገር የለም ለአደም ብቻ ነው ያደረገው ለዚህም ነው ሙሳና አደም የተወያዩበት የተከራከሩበት ጊዜ አለ እዛ ላይ ሙሳ ለአደም እንድናሏቸው أنت الذي خلقك الله بيده ونفخ فيك من روحه نالك موسى أنت الله بجو يفتره له سبحان الله يوم القيامة يسولج آدم قاسيه الله بجو يفتره له بنونهم كبراتهم يقلتوت مالتهم موسى سيكراكروا كآدم قرأت لتكراكروا جزي سيكراكروا أنت الذي خلقك الله بيده نالك ونفخ فيك من روحه وأسجد لك ملائكته وعلمك أسماء كل شيء بزمل كان يقول سؤال وكذلك يقول له أهل الموقف إذا سألوه الشفاعة أهل الموقف يوم القيامة لحساب المرمرة يقوم سوج شفاعة سيتيكم بزمل كان يقول فهذه 4 خصائص له يا آدم من لي أردت نقرأتنا الله سبحانه وتعالى بجون يفتراتشو بولتجو كروحون الله عز وجل ينفاباتشو ملائكة سجود عند أدرقواتشو يهول النقر سيامي الله استمراتشو إنني أردت نقرأت يساتشو من لينا شيء آدم فلو كان المراد باليد القدرة يد منه قدرة بالتاسم نرو لكان بمنزلة أن يقال له خلقك الله بقدرته عندما لتسمع ودي قدرة كتكيرا خلقك الله بقدرته بشرته يفتره لبالنا مالتها فأي فائدة في ذلك من دون فائدة وش آدم من اللي يبت فائدة من كل مخلوقات الله بقدرة يفتراته عند ترجع تلاته فرقة الأحباش تماماوش عند ترجع الموت سبحان الله مجاز منا من يالو ميامتوت كوتت አላቸው ፋኢዳ የለውም ነው አደም የሚለዩበት የሆነ አላህ በሁለት እጁ ነው የፈጠራቸው ማለት ነው አይናም ምክንያቱም መጃዝ ነው የሚሉት እነሱ መጃዝ አለ ሱብሃንአላህ ለምን እጅ የሚለው ቦታ ላይ ቁድራ ነው የተፈለገበት ይላሉ طيب فإنه سبحانه لو قال ما منعك أن تسجد لما خلقت بقدرتي بالمثال وقال له موسى أنت أبو البشر الذي خلقك الله بقدرته وقال له أهل الموقف ذلك لم يحصل ذلك الكلام ولم يكن فيه من الفائدة شيء فائدة إلا الله بچلوتاي بهولت چلوتاي ሁለት ነው እንግዲህ ቁድራ ከተረጎሙት ሁለት ነው ለፍዙ አይሰጣችሁም የአላህ ቁድራ ደግሞ አንድ ብቻ ነው በሁለት የሚገለጽ አይደለም ፋኢዳው ምንድነው ሙሳም በዛው መልክ የሚገልጹ ከሆነ አንተ ሙሳ ለምሳሌ አንተ አቡ البشر الذي خلقك الله بقدرته ብሉ አህሉ الموقف ይሄንን ብሉ ምንድነው ፋኢዳው የሚለዩበት ነገር የለም ማለት ነው አደም በተመለከተ لم يكن فيه من الفائدة شيء يلا إذن إنما خرج مخرج الفضل له على غيره كليلوچو የሚበልጥበት የሆነ ደረጃ እንዳላቸው ያሳያል
ይሄ ነገር አምሩን اختص به አደሙ لم يشارك فيه غيره ማንም የሚጋራቸው ነገር በዚህ ላይ የለም ማለት ነው አይና ሌላው ለፍርቀት الأحباش መልስ የምናቀርበው لما خلقت بيدي የሚለው ላይ ወደ ቁድራ መቀየር አይቻልም ወደ ቁድራ መቀየር ከተፈለገ እንደናንተ አባባል ማለት ነው ምን ይመጣል አላህ Subhanahu Wa Ta'ala كلامه أيسقن يتناقر ونقر يأبى حمل الكلام على القدرة لأنه نسب الخلق إلى نفسه سبحانه ثم أدى الفعل إلى اليد ثم ثناها ثم أدخل عليها الباء التي تدخل على قوله كتبت بالقلم عندي سؤال كتبت بالقلم لا عند هالو مجاز يبان نقر بفصل ما يستناقر خلقت بيدي خلقت بيدي يعني بجوتش إيانا الله سبحانه وتعالى لك كتبت بالقلم قال بقلم وراسو يام كتابه وناسكنيو معناتنا اللهم يا ادم من خلق ياسكنيو نسب الخلق الى نفسه سبحانه خلقتنا له بيدينا بجوتش الله بجونه يفتروا معناتنا لك كتبت بالقلم እንደምትለው ባረበኛ ማለት መጃዝ የሚባል ነገር በፍጹም አያስተናግድም እዚህ ቦታ በፍጹም لك دليلو الله عز وجل أولم يروا أن خلقنا له مما عملت أيدينا أنعاما بلو سورة ياسين الله اللي قلزوا اندزا يارغواتشون آدم المالتها لهم فطران هو الله بشرطان يفتروا قمنا مما عملت أيدينا أنعاما بابا على الرمدهم مالتها إنني سوتش يهدب بتيالو من أبطل الباطل ሁለተኛ የአደምን ክብር ያልጠበቁ ይሆኑ ማለት ነው ለምን እነኚህ ሙዓጢሎች ማለት ነው በአደምና በኢብሊስ በሌላው በማንኛውም መخلوقات እኩል እያደረጉ ነው ያሉትና ማለት ነው ለምን ተዕጢል አላህ በእጁ አይደለም የፈጠረው ይያሉ ስለሆነ ማለት ነው ሌላው ፍጥራን አላህ የፈጠረው በቁድራው ነው አደምንም በቁድራው ነው ያሉ ማለት ነው الله ግን በሁለት እጁ እንደፈጠረው ነው ያረጋገጠው ማለት ነው اي نعم كذلك يد የሚለው በሐዲስ ጸድቋል ተጨማሪ የሚን የሚል ባህሪ ተነግሯል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም صحيحون حديثاتቸው المقسطون على منابر من نور أيمين الرحمن بلوال أيمين الرحمن إمام مسلم يذكروا هنا حديث مالك يا الله سبحانه وتعالى اج بكاي بقرام تقلصالج قرا يميلون شاذ ነው ቢሉ አንዳንድ ዑለማዎች አይ እንደ ፍጡራን እጅ ግራና ቀኝ በደረጃ ስለሚበላለጥ እንደዛ አይበላለጥም ማለት እንጂ ሐዲሱ ትክክል ነው ያሉ አሉ ሻዝ ነው ያሉ አሉ ወኪልታ የደህ የሚን የሚል ስላለ ማለት ነው ይሄን ይዞ ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala እጆቹ በቀኝ ተገልጸዋል كذلك قبض والارض جميعا قبضته يوم القيامه يوم القيامة مدر باتقالي الله باند يጨብጣት ይው መጨበጥ የሚባለው ነገር ባህሪ ተሰጥቷል የአላህ Subhanahu Wa Ta'ala እጅ ማለት ነው يأخذ الجبار سماواته ይላል وأرضه بيده ثم يهزهن የሚለው ማለት ነው ይው መያዝ የሚባለው ነገር ለአላህ Subhanahu Wa Ta'ala እጅ ባህሪ ነው ማለት ነው كذلك ثم يهزهن كذام يوزوزاچوال سبع سماواتنا مدر يوزوزاچوال يميلو كذلك ملكنا عليه الصلاه والسلام جعل يقبض يده ويبسطها الله سبحانه وتعالى
ቀብድ እንደሚያደርግ እጁን እንደሚዘረጋ ተናግረዋል። መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም አሳይተዋል። ይህን ሁሉ ምን ታደርጉታላችሁ? ኒዕማ ወይም ቁድራ ብላችሁ የምትተረጉሙት ነው። ይሄ ሁሉ ባህር የሚሰጠው ቀብድ፣ የሚን፣ በስጥ የሚባለው ሱብሃንአላህ። فهذا القبض والبسط والطي متقلل የሚባለው والسماوات مطويات من القرآن اليمين የሚለው الأخذ የሚለው الوقوف የሚለው يمين الرحمن كف የሚለው ለአላህ ሱብሓነሁ ወተዓላ ከፍ እንዳለውም ተነግሯል። በሐዲስ ጸድቋል። وتقليب القلوب بأصابعه አላህ ሱብሓነሁ ወተዓላ በጣቶቹ የሰው ልጆችን ልቦች እንደሚያገለባብጣቸው ተነግሯል። ሱብሃንአላህ ሰባት ሰማያትን አንድ ጣት ላይ እንደሚያስቀምጣቸው መልቂያማ ተራራዎችን አንድ ጣት ላይ እንደሚያስቀምጣቸው ተነግሯል። ይህን ሁሉ ወደ መጃዝ መቀየር ይቻላልን? ፍርቀተል አሕባሽ እናንተ ጠማማዎች ይቻላል? ያስከዳል? አያስከድም በፍጹም። ሱብሃንአላህ ቁድራን በሉት ኒዕማን በሉት እንዴት ነው የሚሆነው? ሱብሃንአላህ እንዴት በዚህ ሁሉ የተገለጸ በቀብድ የአላህ እጅ በቀብድ ይጨብጣል፣ በስ ይዘረጋል። በሐዲስ የተነገረው ጠይ ይጠቀልላል፣ የሚን ቀኝ በሚለው አኽዝ ይይዛል የሚለው ሱብሃንአላህ። የአላህ ደጋግ ባሪያዎች በአላህ በቀኝ በኩል ይቆማሉ የሚለው ከፍ መዳፍ የሚለው አላህ ዐዘ ወጀል ልቦችን በጣቶቹ እንደፈለገ ያገለባብጣቸዋል የሚለው ሰባት ሰማያትን አንድ ጣት ላይ ተራራዎችን አንድ ጣት ላይ የሚለው እንዴት ነው ይህን ሁሉ ወደ መጃዝ የምትቀይሩ? ኒዕማና ቁድራ በዚህ መገለጽ ይችላል? እስኪ መልሱልኝ። ፍርቀተል አሕባሽ እስኪ መልሱት። ይህን እስኪ እስካውጡት። በምንድን ነው የምታወጡት? ሱብሃንአላህ በምንድን ነው የምታስተናግዱት? عجب ነው والله እንደው አላህ አያጃጅለን አላህ አያጃጅለን ብል ጧት ማታ አላህ ካጃጃለህ አለቀ በቃ። ለስሜት ተገዢ ከሆንክ ጠማማ ለሆኑ ሰዎች ተከታይ ከሆንክ ሱብሃንአላህ አለቀ። አላሁ ዐዘ ወጀል በአይሁዶች ላይ ሲቃወም የተቃወመው ንስበት የዲህ ኢለ ነቅስ ወልዐይብ ولم ينكر عليهم إثبات اليد له سبحانه وتعالى. وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان. አይሁዶች የአላህ እጆች የተቀፈደዱ ናቸው የታሰሩ ናቸው ብለው ሲሉ የተቃወመው አላህ Subhanahu Wa Ta'ala ኢንካሩ ንስባ የዲህ ኢለ ነቅስ ወልዐይብ ይሄ ነው። አንከረ على اليهود نسبة يده إلى النقص የአላህ እጅ የታሰረና የተቀፈደደ ነው የሚለውን ይሄን ነው የተቃወመው እንጂ ወለም ይንክር على اليهود إثبات اليد له سبحانه وتعالى ለአላህ እጅ ማድረጋቸውን አልተቃወመም። ምክንያቱም ቁርአን ሁላችንም እናነበው ነው። ሱረቱ ማኢዳ 64 ላይ وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان ለአላህ እጅ ማድረጋቸውን አልተቃወመም። የተቃወመው ምንድነው? የአላህ እጆች የተቀፈደዱ ናቸው የሚለውን በተመለከተ የተቃወመው እንጂ እጅን አልተቃወመም። ሱብሃንአላህ لعنهم على وصف يده بالعيب يا الله እጅ በእንከን ነገር ሲገልጹ ያንን ተቃወመ ረገማቸው ዱነ ኢስባት يده ሱብሃንአላህ እጅን ማድረጋቸውን አልተቃወመም አላህ ዐዘ ወጀል። በል እንደውም አላሁ ዐዘ ወጀል እነሱ በተናገሩት ላይ زيادة على ما قالوه بأنهما يدان ሁለት ናቸው ብሎ እነሱ وقالت اليهود يد الله ናሉት ሙፍረድ ነው የአላህ እጅ ናሉት። አላህ ግን بل يداه مبسوطتان ብሎ ሁለት መሆናቸውን ገለጸ። بأنهما يدان مبسوطتان አያችሁ የተዘረጉ የሆኑ ሁለት እጆች እንዳሉት አላህ ዐዘ ወጀል አጸደቀ ማለት ነው። لازم لو علماءاتنا بهذا يعلم ይላል تلبيس الجهمية المعطلة على أشبه الأنعام حيث قالوا إن الله لعن اليهود على إثبات اليد له سبحانه. አያችሁ አጭበርባሪዎች እንደዚህ ናቸው።
አይሁዶችን አላህ የረገማቸው አሉ እንደ ጀህሚያ ሙዓጥላ እንደ አህባሽ ያለው አምቻቺ አልአሽባህ الانعام ልክ እንደ እንስሳ በሆነው ህዝብ ላይ ዕውቀት የሌለው በሆነው ህዝብ ላይ ተልቢስ ታደርጉ አይሁዶችን አላህ የረገማቸው ለአላህ እጅ ስላጸደቁ ነው ብለው በዚህ መልኩ ተረጉሙታል። ላ አይሁዶች ለአላህ እጅ ስላጸደቁ አይደለም። ይኸው አላህ ራሱ ያጸደቀው በል የዳሁ ምርሱጣን ይያል የአላህ እጆች የተቀፈደዱ ናቸው አይሰጡም አይለግሱም በሚለው በዚህ ስለተቹ ነው አላሁ ዐዘ ወጀል የረገማቸው እንጂ አላህ አጸደቀ። ሱብሃንአላህ የአላህ ሱብሓነሁ ወተዓላ እጆች ወከዛሊከ ሳኢሩ ሲፋቲሂ ሌሎቹን ባህሪያቶቹ لا تتصور في ذهنك ذهنه ላይ አእምሮህ ላይ ይሄን ይመስላል ብለህ አትበል ማንኛውንም ማለት ነው አይባልም። መጀመሪያ የአላህ Subhanahu Wa Ta'ala ባህሪያቶችን ከፍጡራን ጋር የምታመሳሰል ከሆነ አላህን መጀመሪያ ማወቅ ይቀድማል። አላህን ማወቅ ይቀድማል መጀመሪያ። ለአላህ Subhanahu Wa Ta'ala እጅ ታጸድቃለህ ቢልህ ለአላህ ፊት ታጸድቃለህ ቢልህ ለአላህ Subhanahu Wa Ta'ala እግር ታጸድቃለህ ብሎ ቢልህ ጀህሚ የሆነ ሰው ሙዕተዚሊ የሆነ ሰው من فرقة الأحباش የፍርቀት الأحباش እምነት ከጀህሚያ ከጀብርያ ከሻኢራ ከሙዕተዚላ ከተለያየ የተቀየጠ ነው። ከዛ ከሁሉም የተቀዳ ነው። أنت تثبت لله عز وجل يدين بله فكيف يداه لله ሁለት እጆች ታጸድቃለህ የአላህ ሁለት እጆች ከይፍያቸው አኳኋናቸው እንዴት ነው ብሎ من فرقة الأحباش አንድ ሰው ይጠይቅህ كذلك لله سبحانه وتعالى እግር ታጸድቃለህ እንዴት ነው የአላህ ከይፍያውን እስኪ ግለጽልን ብሎ ቢልህ قل له أيها السني السلفي እንዲህ ስትል መልስልህ أنت تثبت لله ذاتا بل أنت لا الله ذات تصدقالله بلو مجمع أويله وكذلك أنت تثبت لله سمعا وبصرا وعلما وقدرة وحياة وإرادة وكلاما بل أنت لا الله سمع تصدقالله حياة تصدقالله علما تصدقالله قدرة تصدقالله بنني ባህሪያቶች አላህን ትገልጸዋለህ ለአላህ ذاتም አለው ብለህ ታረጋግጣለህ በለው فكيف ذاته يا الله ذات እንዴት ነው ንገረኝ በለው በቃ እስኪ ንገረኝ አላህ ذات እንዳለው የነገረህ ማን ነው በለው መጀመሪያ ቁርአን ሱና ነግሮኛል አእምሮዬም ተቀብሎታል ብሎ ይላል አይደለ طيب ይሄ ከሆነ የአላህ ذات እንዴት ነው እስኪ ከይፍያውን ንገረኝ በለው አላህ ይሰማል ብለህ ታምናለህ አዎ ይላል አላህ እንደሚሰማ ማን ነገረህ ቁርአንና ሱና ይላል አእምሮዬም ተቀብሎታል ይላል كيف يسمع سبحانه وتعالى الله እንዴት ነው የሚሰማው ከይፍያውን እስኪ ንገረኝ كيف يبصر سبحانه وتعالى እንዴት ነው የሚመለከተው كيف يعلم سبحانه وتعالى እንዴት ነው አላህ ሊያውቅ የሚችለው እስኪ ከይፍያውን ግለጽልኝ በል በዚህ አፉ መዝጋት ትችላለህ فإذا قلت هذا له فسوف ينقطع عفوا ነው የሚዘጋው لأنه لا يمكن أن يكيف ذاته يا الله ذات እንድነው ብሎ መግለጽ አይችልም የአላህን ሰምዕ አላህ በዚህ መልክ ነው የሚሰማው ብሎ መግለጽ አይችልም አላውቅም ነው የሚለው አልተነገረኝም ይላል እዩ እኛም ሲፈት የዲን ስናረጋግጥ ቁርአን ስላረጋግጥ ሙስሊሞች ነን አማኞች ነን ቁርአን መመሪያችን ነው ቁርአን ሐቅ ነው የሚናገረው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መልእክተኛ ናቸው የአላህ መልእክተኛ ናቸው ብለን መስክረናል የአላህ አገልጋይ ናቸው ብለን መስክረናል እሳቸው የተናገሩትን መናገር ማመን አለብን መቀበል አለብን ስለ ከይፍያ ስራ ከሆነ የምናውቀው ነገር የለም ይሄ ነው ብለን መግለጽ አንችልም አንተ መግለጽ እንደማትችል እኛም አንገልጽም አንተ ሰምዕና በصርና ሐያትን ቁድራን እንዳጸደቅለ አላህ እኛም የዲን በአጠቃላይ ሲፋት
خبرية ذاتية نزدكالن لا الله وجه له بلنا القرآن حديث لنقرن الله اقرأ له بلنا نزدكالن مرجعنا يلن الله اجا له بلنا نرقاقتالن الله يوم القيامة يمتال بلنا نرقاقتالن الله آخر الليل السماء الدنيا ورجع بلنا نرقاقتالن لا من شريعة له بكثير آمنا بكثير أن نكد منها يا أيهود بحريان اللابسم عندنا أنت إيه هنا فسوف ينقطع لأنه لا يمكن أن يكيف ذاته نعم فنقول له إذا كنت لا تكيف ذاته يا الله سبحانه وتعالى ذاته هنا ولا مجلس كالتال يا الله سبحانه وتعالى حياة هنا ولا مجلس كالتال يا الله سبحانه وتعالى علم هنا ولا مجلس كالتال يا الله سبحانه وتعالى سمع كيفية اندتنا ومسامة وستبال بز ملكنا وبلا مجلس كالتال نعم እኛም እንደዛው ነው ብለን እንነግርሃለን كيف يون አናውቅም አቋኑን አናውቅም ትርጉሙ ግን ግልጽ ነው ሐያት ዒልም ሰምዕ በصር ይሄው ይሄ ቃል ትርጉሙ ግልጽ ነው ብለህ አምነህ ነው ይሰማል ብለህ የምታምነው ማለት ያ ረብ ያልክ ጫትዬ እንደ ማስቲካ ያኘክ ያ ረብ ያልክ ስጮህ የምታድረው من فرقة الأحباش የሆንክ ሰው አላህ ይሰማል ብለህ ትርጉሙን ስለምታውቅ كيف يون ግን አናውቅም ትላለህ እኛ ሌሎችን የአላህን ባህሪያቶች ትርጉማቸው ግልጽ ነው አቋኑ ግን አናውቅም ነው ይሄ አቂደቱ አህለ ሱና ወልጀማዓ የሰለፎቻችን እምነት ነው የአላህ Subhanahu Wa Ta'ala ዛት كيفيውን ማወቅ ካልቻልክ فإننا لا نكيف صفاته لأن الكلام في الصفات فرع عن الكلام في الذات እኛም የአላህ Subhanahu Wa Ta'ala ባህሪያቶች አቋናቸውን አናውቅም እንላለን ለምን ስለ ባህሪ መናገር ፈርዑን አን ከላሚ في الذات ذات ጋር አብሮ የተያያዘ ነውና ቅርንጫፍ ነውና ማለት የአላህ Subhanahu Wa Ta'ala ذات አቋኑን አላቅም ባህሪውም ከይፍያው አቋኑ አይታወቅም ይሄ ነው ሱብሃንአላህ ሲያጠም ሰው ሲያጠም አይኛ በልምዳችን እጅ የሚለው ጃሪሃ ነው የሚታወቀው የሆነ ጃሪሃ ነው ይህ አካል ዑዱ መጠኑ የሚታወቅ ቁመቱ የሚታወቅ ውፍረቱ የሚታወቅ ይሄ ጃሪሃ እጅ ላይ ያለው ነው በእኛ በዑርፋችን በልምዳችን የምናቀው ያለ ያጭበረብራል قلنا وكذلك قرصار العرف أن العلم والسمع والبصر أعراض قائمة بأجسام فما الفرق لها እኛም በልምዳችን علم ይባለው سمع ይባለው بصر ይባለው أعراض ነው ባህሪዎች ናቸው قائمة بأجسام ጅስም ላይ ቆመው ነው የምናገኛቸው የሰው ልጅ ይሰማልናል ይሄ መስማት የሚባለው ጅስም ላይ የተያዘ ነው ዒልም አለው እንላለን የሰው ልጅ ያውቃል ከጅንስ ጋር የተያዘ ነው በصር የሰው ልጅ ይመለከታል ከጅንስ ጋር የተያዘ ነው ይሄን ነው የምናውቀው ፈመል ፈርቁ እንላለን እነዚህ ትንሽ ካጸደቅ ድረስ ያለው ልዩነት ምንድነው እንላለን አይ نعم وإن كل يداه بمعنى نعمتيه مثل كونه يا الله ሁለት ጅማት ሁለት ጸጋዎች ናቸው مثل كونه قلنا فنعم الله لا تعد ولا تحصى يا الله ጸጋዎች ቁጥር ስፍር የላቸውም እንላለን ايوه يا الله سبحانه وتعالى ጸጋዎች ቁጥር ስፍር የላቸውም አሁን ግን እዚህ ሁለት ኒዕማዎች ምን አይነት ኒዕማዎች ናቸው ብለን እንጠይቃለን فما هاتان المخصوصتان منها ምንድናቸው እዚህ ቦታ ላይ يا الله ጸጋ لا تعد ولا تحصى ቁጥር ስፍር የለውም በቁርአን የጸደቀ ነው እነኚህ ሁለት ኒዕማዎች ምንድናቸው كذلك وايضا فنعم الله مخلوقه يا الله ጸጋዎች ምንድናቸው مخلوقዎች ናቸው يا الله ጸጋ مخلوق فيكون قد خلق ادم الله عز وجل ادمን የፈጠረው ይሆናል ማለት ነው እንደናንተ አባባል بمخلوق በፍጡር ነገር ነው የፈጠረው ادمን ማለት ነው አያችሁ አደምን አላህ የፈጠረው በመخلوق ነገር ነው ለምን ወደ ኒዕማ ቀየራችሁታ በሁለት ኒዕማዎች የፈጠርኩት ለሆነው ሱጁድ ከማድረግ ምንድነው የከለከለ ከተባለ አላህ አደምን የፈጠራቸው በመخلوق ነው ማለት ነው መخلوقን በመخلوق ማለት ነው አላህ የፈጠረው ويكون ابليس حينئذ اشرف من ادم ابليس كادم يتشال يሆነ ለምን فان ابليس خلقه الله فطرته لنا بغير واسطه ያለ واسطه الله በችሎታው የፈጠረው እንደናንተ አባባል ደግሞ አደምን አላህ በቁድራ ማነው በኒዕማን የፈጠረው ያላችሁ ነው ያላችሁት በኒዕማ በቁድራ የምትሉ ከሆነ
ከእብሊስ የሚለየው ምንድነው? አላህ እብሊስን በቁድራ የፈጠረው የአደም መለያ ምንድነው? መخلوቃቱ ሁሉ በቁድራ የተፈጠረው በኒዕማ መተረጉሙት ከሆነ አደምን አላህ ሲፈጥራቸው በመخلوቅ ኒዕማ ማለት ጸጋ ማለት መخلوቅ ነው። የአላህ ጸጋ መخلوቅ ነው፣ አላህ የፈጠረው ነው። አደምን በመخلوቅ ነገር የፈጠራቸው ማለት ነው። የእብሊስ አፈጣጠር ይሻላል ማለት ለምን ቢገሪ ያለ ዋሲጣ ነውና አላህ በቁድራው በችሎታው እብሊስን የፈጠረው ማለት ነው። ሱብሃንአላህ ባጢል ነገር ነው የሚያስከትለው። በትክክለኛው ጎዳና ላይ ብትጓዝ ይሻላል። በትክክለኛው ጎዳና ላይ ብትጓዝ ይሻላል። ሱብሃንአላህ كذلك نحن نعلم بالاضطرار أن الصحابة والتابعين ومن بعدهم قد كان فيهم الأعرابي والأمي والمرأة والصبي والعمة ونحوهم صحابة وتوس تابعي وتوس كنسم بهالا كمبت تولدوتوس أعرابيان يا عرب قطريان أمي مصاف مانبب ما يشيل سوال والمرأة سيت على والصبي فسال لجال والعمة ترى سوال صحابة وتوس تابعي وتوس كنسم بهالا متى تولدوس ليلام ممن لا يعرف التأويل ينانتن تأويل ينانتن تحريف يما يوق يهونا نبر بوقت ينانتن تحريف يمبتدئ وجن تحريف يما يوق يهون صحابة وتوس أعرابي يالا أمي يالا سيت علج صبي يالا أمة الناس يالا كل موقت يالا توالد تابعيوتين باندزو كنسوا بهالا متأوم تولدوس مالتهم وكانوا مع هذا يسمعون هذه الآيات والأحاديث في الصفات تأويل بفصل ما تحريفين أن أنت التحريف لما يوقوا تولدوش نفروا قل القرآن انقذوشنا نبيه وحديثوشن يا الله سبحانه وتعالى بحريات بتملكته የሚያረጋግጡ የሆኑትን ጆሮአቸው ይሰማል ሴቱ ወንዱ ህፃኑ አመተ الناس ኡምይ ሆነው መጽሐፍ ማንበብ የማይችለው አረብዩ የገጠር የአረብ የሆነው ገጠርን ይሰማል። ተውሊድ የሚባል ነገር አያውቁም። መጃዝ እንዳለ የሚባል ነገር አያውቁም። ከጊዜ በኋላ ያመጣችሁት ጧውት ነው። እነ ኢብኑ ቀይም አስዋኢኩም ወሰላም እንደገለጹ ጧውት ነው ያሉት። ይሄ ቁርአን አንቀጽ ሲነበብ ይሰማል። ነብያዊ ሐዲሶች የአላህን ባህሪያቶች በተመለከተ ሲነበቡ ጆሮአቸው ይሰማል። وحدث بها الأئمة أئمة معروفة من حديثوች من الصحابة والتابعين على رؤوس الأشهاد ولم يؤولوا منها صفة واحدة يوما من الدهر عندك أن انقوا يتأمموبت أقاتأمين وإنما تركوا العوام على فطرهم وفهمهم ترون سيتون وندون هزانون عمة الناس أعرابيون بزوا الله بفترباتشو تفتروا لي በቋንቋቸው በዛው በሚገባቸው ቋንቋ ላይ እንዲረዱ አድርገው ነው የተዋቸው እንጂ አይደለም ይሄ እንዳመጣጡ አይደለም በስተጀርባ ሌላ ነገር ታስቦበታል አንድም ያለ የለም ከጊዜ በኋላ እናንተ የፈጠራችሁት እንጂ ማለት ነው። አይና ይሄ ተእዊል ተሕሪፍ የሚባለው ነገር የተፈቀደ ቢሆን ኑሮ ለካኑ አስበቀ ሸይء ኢለይህ እነሱ ቀዳሚዎች ሆኑ ነበር። ለምን لما فيه من إزالة التشبيه والتجسيم على زعم من زعم أن ظاهرها اللائق بالله تجسيم عندنا أنت قالوا ظاهر أمتات المتكبلوا كهنا لا الله جسم يادرقاتشونه إيالاتشو سلهونا ይህን ተሽቢህና ተጅሲም ለማስወገድ የሚያስወግድ ስለሆነ እነሱ ይቀድሙን ነበር ማለት ነው። እንደናንተ አባባል ዛሂሩ ለአላህ ተገቢ አይደለም እንዳመጣጡ የድ የሚለውን የምታጸቁ ከሆነ ለአላህ ጅስም አድርጋችሁለት ማለት ነው። እኛ የድ የሚባለው ነገር የምናውቀው ጅስም ላይ የተያያዘ ነገር ነው እያላችሁ እየጮኻችሁ ስለሆነ ማለት ነው። ይሄንን ለሰዎች ላይ ብጅታ የሚጭረውን ነገር እንደናንተ አባባል ያን ለማስወገድ ቀዳሚዎቹ እነሱ ነበሩ። ለሴቶች ሲናገሩ ሲያስተምሩ፣ ለህፃኖች ሲያስተምሩ፣ ለዓመተና ሲያስተምሩ፣ ሱብሃንአላህ ለአዕራቢዩ ሲያስተምሩ ይሄ እንዳመጣጡ አይደለም ተጠንቀቅ ብለው ያስተምሩ ነበር። በል እንደውም ለመጀመሪያ ጊዜ ጀህም ኢብኑ ሶፋን የሚባለው ሰው ይሄን ለመጀመሪያ ተሕሪፍ ያደረገው እሱ ነው። وهو من تأول የመጀመሪያ እሱ ነው። لمجمّنا جزء نعم تأول سادر بل لما ظاهر الجهم بن صفوان وهو من أوله من تأول لما جمّنا التأول كادر يسوي السنونا بدعه من كان في عصره من الأئمة
በጊዜው የነበሩ አይማዎች ሙብተዲዕ ብለውታል። مثل سفيان بن عيينة والفضيل بن عياد وابن المبارك وأبي يوسف أي نعم ومحمد بن الحسن وعبد الرحمن بن مهدي والشافعي وأحمد وإسحاق ومن لا يحصيهم إلا الله الله نجي ما نم قطراتشون لقدباتشو يما يشلو يا الله لقدباتشو مبتدئ ولو تعالى ومنهم من كفره كافر نو يالو تبركات علماء ومنهم من أباح قتله مجدلو دم مباح لو يتفكد نو بلو يالو سبحان الله بوقته مالته إثبات اليد لله تعالى للذهب هذه كتاب لا تجيب ثلاثين إن من بزم الكاين فرقة الأحباش الله سبحانه وتعالى إج مكة وماتشو باطل مون ترد الله تجنزب عليه باطل مون ترد الله تجنزب عليه قالك أيا شوف أي نعم كذلك فرقة الأحباش نعم تلالك علماء وشن يخلفون من نقل أن يكا قرآن مليكت كسنة ومليكت قاتك عيشتوان كأئمة السنة فهم قاية قاتشون ونقل يتوان لمن مذهب السلف إثبات لنا مالتهم الإمام ابن خزيمة رحمه الله تعالى قلت ما توست ينبرت باب ذكر إثبات اليد للخالق الباري جل وعلا والبيان أن الله تعالى له يدان كما أعلمنا في محكم تنزيله نك القرآن نطق إمام الأئمة ابن خزيمة رحمه الله تعالى باب ذكر إثبات اليد للخالق الباري جل وعلا الله سبحانه وتعالى الجن يميازرك هنا رئيسنا يلال الله ሁለት እጆች እንዳሉት ያረጋግጣል كما أعلمنا في محكم تنزيله الله በቁርአን ውስጥ እንደነገረን ይላል ወሃብይ ምናምን እያልክ የምታጭበረብረው የሆነው ከመምጣቱ በፊት ማለት ነው 200 ውስጥ የነበሩ ዓሊማቸው ابن خزيمة رحمه الله تعالى كتاب التوحيد ላይ ነው አስቀምጠዋል መረጃዎችን አጣቀሱ سبحان الله كذلك كثروا من القرآن أنكس كتكسوا هذا ثم قال باب ذكر البيان من سنة النبي صلى الله عليه وسلم على إثبات يد الله جل وعلا إلى سبحان الله موافقا لما تلونا من تنزيل ربنا لا مخالفا لذلك يا نببنون يهونن القرآن أنكس يمن نجاتن سنوان أهون دمو بنبي عليه الصلاة والسلام بسنة جو لا الله إد يرغبتن يمتقسي ونام رأسنا إلى سبحان الله ታዲያ ምንድነው ያመጣነው ከየት ነው ያመጣነው እኛ ሰለፎችን ነው የምንከተለው እኮ ሰለፎቻችንን ነው የምንከተለው ቁርአንና ሱናን ሰለፎቻችን በተረዱት መልክ ነው የምንረዳው አይማዎችን خلفها كذلك عبد الله الحرري لفرقة الأحباش ዋናው እሱ ነውና ለነሱ ጥመት የሚጠጋባቸው የሆኑ ሻፊዒያዎችና አሽዓሪያዎችን ራሱ خلفان عبد الله الحرري خالف للأئمة الذين ينتسب الأحباش إليه من الشافعية والأشعرية الإمام الشافعي لم سلب فيكه وده إمام الشافعي تقال له يثبت هذه الصفة لله لا الله سبحانه وتعالى أصدق الإمام الشافعي رحمه الله كسائر أئمة السلف سلفوች እንዳጸደቁሉ ሳቸው አጽድቀዋል فقد روى أبو يعلى بسنده إلى الإمام الشافعي رحمه الله أنه قال لله تبارك وتعالى أسماء وصفات جاء بها كتابه وأخبر بها نبيه صلى الله عليه وسلم أمته أتانا أنه سميع وأن له يدان بقوله بل يداه مبسوطتان أبو يعلى يتبالوا عليه بسنده إلى الإمام الشافعي يراسلون سند له سنسلة له إمام الشافعي أدرسه من أنه قال إمام الشافعي عندها الولاد لله تبارك وتعالى أسماء سمو تشالي وصفات بحريات تشالي جاء بها كتاب قرآن يمتأتشو يرقاقتأتشو يقولون سمو تشالي بحريات تشالي وأخبر بها نبيه صلى الله عليه وسلم أمته نبي عليه السلام ده أمه يتناقروا يهونا يا الله سمو تشالي بحريات تشالي
أتانا أنه سميع إننا قام الرجاء درسنا الله اندمي سمال وأنه له يدان هلت جوج من دالوت نعم من الرجاء درسنا الإمام الشافعي رحمه الله بقوله إن سنة الله بل يداه مبسوطتان بلو سورة المائدة سلسارات لاي بل يداه هلت جوج الإمام الشافعي أصدقوا مالتنا فرقة الأحباش تاريا ما أنه يتكتلت له شافعيين إياك تشوها له لمن أتكتلت الإمام الشافعي تاريا كذلك وأن له يمينا كأن يجد لهم الله نقرنا من بقوله وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون الله عز وجل كأن يجد لهم سبع سماوات يوم القيامة بكأن يجد لهم يتكلاتوا الله عز وجل رسول الرقبة كأن يجد لهم نقرنا لهم أي نعم هنا قالوا سبحان الله انظر طبقات الحنابلة إمام الشافعي قام مرة كذلك يا إمام الشافعي معتقد له ليهن شيخ الحرمين أبو الحسن محمد بن عبد الملك يتسينسوا في كتابه الفصول في الأصول عن الأئمة الفحول كسين كتابه لي نقل أدرق الإمام الشافعي أقام له أي نعم كذلك الإمام المحدث أبو بكر الأجري الشافعي 300 سلسلة يموتوا شافعي نو الإمام الأجري شافعي ناتو مذهبات شو مالته أفرد في كتابه أبوابا لهذه الصفة وهي باب ما روي أن الله عز وجل يقبض الأرض بيده ويطوي السماوات بيمينه لا سبحان الله سبحان الله الشريعة كسين كتابات شو لي سوسين يوم مجلل الله من لالو الإمام المحدث أبو بكر الأجري الشافعي باب ما روي أن الله عز وجل يقبض الأرض مدر دم يشبتات بيده بكنج مجن دم يشبتات ويطوي السماوات في سبع سماوات دم يتكلل بيمينه بكنج إنني يمداس سر الإسلام الأطفال سبحان الله كذلك باب بدو الإيمان بأن الله عز وجل يدين بأن لله عز وجل يدين وكلتا يديه يمين بلوال إيه رئيس دقمو لا الله سبحانه وتعالى ሁለት እጆች እንዳሉት ማመን እንዳለብን ሁለቱም እጆቹ ቀኝ እንደሆኑ ወኪልታ የደይ የሚን በዚህ ዙሪያ ሱብሃንአላህ ርዕስ አድርገዋል الشريعة كسين كتاباته ላይ ማለት ነው كذلك باب الإيمان بأن الله عز وجل خلق آدم عليه السلام بيده آدم الله بجد فتراتشو ما من اللبن يمناقر الأسنين وخط التوراة لموسى بيده لموسى توراة بجو الله اللي صافله وخلق جنة عدن بيده جنة عدن بجد فترة إلى سبحان الله يتنايو سبحان الله شافعي يهونوا مذهباته شافعية يهونوا علماء لا الله سبحانه وتعالى هو لتجوتين أصدقاء قوام السنة الأصبهاني الشافعي يتبالو فصل لنا في إثبات اليد لله عز وجل صفة له ثم أورد بعض الآيات الدالة على ذلك ثم قال ذكر البيان من سنة النبي صلى الله عليه وسلم على إثبات اليد موافقا للتنزيل له سبحان الله ثم أورد أحاديث بسنده تدل على ذلك قوام السنة الأصبهاني الشافعي راسه يتلا فصل درجة مقراف مالته لا الله اج الا لو የሚያጽድቅ ይሆናል ያ አላህ ሲፈት ሲሆን ያ አላህ መገለጫ ሲሆን አለ የቁርአን አንቀጾችን ይሄን የሚያመለክቱት አመጣ አቀረበ ከዛም ደግሞ ዚክሩል በያን من سنة النبي صلى الله عليه وسلم የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሱና ያብራራል ምን على اثبات اليد لا الله እጅ እንዳለው የሚያረጋግጥ የሆነ የነብዩ አለይሂ ሱናን አስከተለ ማለት ነው موافق للتنزيل ከቁርአን ጋር የሚገጥም ሲሆን አለ سبحان الله ይልብላል ይሄ ዓሊም الحجة في بيان المحجة كسين كتاب ولا تملك كذلك الأشعري أبو الحسن الأشعري راسه أثبت هذه الصفة لله جل وعلا بكلام جيد وحجة قوية على من تأولها أيوة أبو حسن الأشعري الله أجمد له أذبه أيوة في كتر أحباش የሚከተሉ ሰው አዝደቋል የትገናኛላችሁ አትገናኙም እኮ ሙግት ብቻ ነው እናንተ ጠማማዎች ሙግት ላይ ብቻ ያላችሁ ናም ጠማማዎች ናቸው አቡ ሐሰን አሽዓሪ ራሱ አዝደቋል
بكلام جيد طربه نغير ما وحجة قوية على من تأولها رد يدرج معه بميتأوم سوت ويرد بكلامه على تأويل الأحباش لهذه الصفة تلك الأحباش الله أجل لهم بلو يلالونا براسو أبو حسن الأشعري بمكتلو سو نغير من لاش مسجد قال أبو حسن الأشعري من علم فإن سئلنا أنياك تتيقنا له أتقولون لله يداني الله لتجوش ألوتوي بلو سوش بيتيقنا له قيل نقول ذلك وهو لتجالون لنا وذكر الأدلة من الكتاب والسنة كقرآن كسنة برجنا التكسر أبو حسن الأشعري توبا كدرج بوالا كتملس بوالا أقاموا هنا برا تأول بميادرقو سووشنا يهن بحري يا الله بحري أيدن بلو بللا يمترقو مسووشن رد القباتشوال من ولو وليس يجوز في لسان العربي ولا في عادة أهل الخطاب أن يقول القائل عملت كذا بيدي أين ويعني به النعمة بك سبحان الله بعربوش قانقا بفصم عليها قرآن يميانا قراتشو بهونو سووش دمدم بفصم يلم عليها عند سو مالته عملت كذا بيدي يعني به النعمة بفصم يلم سبحان الله الله دمو عربوش ينقراتشو بلغاتشو بقانقاتشو نوالا بقانقاتشو بمينغاقروا بتنقر نوالا سنزلك بيدي يميلون ودى نعمة مكير لما خلقت بيدي يميلون ودى نعمة مكير بفصم ما يسكلم مالي أبو حسن الأشعري نقرين يالا بفصم من جهة اللغة من الله تشوم بلوان سبحان الله بعربوش قانقوان ده هل نقر يلم تعالى بعربوش قانقوان ده هل نقر كلا قرآن ده ترقى تترقموا عنه بمدينة القرآن مترقموا بزم الكلام فإذا دفع اللغة لزمه ألا يفسر القرآن من جهتها أي عربوش قانقوا يلا مالك قبلهم كان قرآن نمرقموا ما ترقم إلا بن بعربوش قانقوا بتلا يبراس قانقوا مترقم كونه ترقم يا عربوش قانقوا بزم الكلمة طالة إجماع يلا بزملك إجماع يلا ليس المسلمون على مد دعية متفقين أو نسوت ومن وقتنا يقرأ سمنة الناتشو ودو الغام ستملس لغام يلم مرجام يلم إجماع يلم إن أنت مترقم متملك يترقم إجماع يلم يا ربوش قام بزملك يلم وإلا جاء إلى وجه ثالث ودسوستنيا وجن وين ودسوستنيا أكاد يميرك ولا سألناه عنه انت يقول هي سوستنيا كهاد من إجماع يلم بزملك يترقم كذلك بعربوش قام ده نقر يلم لما خلقت بيدي بزملك يمتاون بنعمنا بقدرة مكير يلم يا رب سبحانه قايدا من سلذ ورسوستنيا هنيتا أقطعت تاهيدا لو كم سألناه عنه تيقالنا ولا يجد إليه سبيلا من مانت منقد ما قيت أي شيء منه منقد يلو سبحان الله إجماع يلم لغة يلم بملكنا مترقوا بلن نفات طوال منه أبو حسن الأشعري الإبانة كسي كتابه لي عند 132 እስከ 134 ተመልከቱት በዚህ መልክ አስቀምጧል ሱብሃንአላህ በተለይ ይሄ አቡ ሐሰን አልአሽዓሪ ኢጅማዕ السلف على الايمان بهذه الصفات الله ሁለት እጅ እንዳለው የጋራ ስምምነት እንዳለ ተናግሯል فقال بنا واجمعوا على انه عز وجل يسمع ويرى الله اندمي سما يغرا سمنت ادرغዋል አለ አሁንም ምናል واجمعوا ان له تعالى يدين مبسوطتين ሁለት የተዘረጉ የሆኑ እጆች እንዳሉት አላህ اجمع لغرا سمنت علينا وان الارض جميعا قبضته يوم القيامه والسماوات مطويات بيمينه من غير ان يكون جوارحا سبحان الله وأن يديه تعالى غير نعمته نعمة دلم راسون يشلا يا الله مجلج أنا وبلو إجمع عند الله تناقر أبو حسن أشعري رسالة إلى أهل الثغر كسنة كتاب له تملكت متوها سباتنا متوها سمنت بسليمان سلذ أحباشوች ከመሪዎቻቸው እንኳን መሪዎቻችን ናቸው ብለው እንቲሳብ ከሚያደርጉባቸው የወጣ የሆነ አመለካከት ነው ያላቸው ማለት ነው
الله ሁለት እጅ እንዳለው ኢጅማዕ ይነገር ወአጅመዑ ያለናል على انه عز وجل يسمع ويرى الله ይሰማል ብለው የጋራ ስምምነት እንዳላቸው አላህ ያል ብለው የጋራ ስምምነት እንዳላቸው ሁሉ وان له تعالى يدين مبسوطتين የተዘረጉ የሆኑ ሁለት እጆች አሉት ብለው ያምናሉ አለ የጋራ ስምምነት አለ ምድር የውመ ቂያማ አላህ እንደሚጨብጣ ሰባት ሰማያትን በቀኝ እጁ እንደሚጠቅላቸው አላህ ሁለት እጆቹን በኒዕማ መተርጎም እንደማይቻል ያስቀምጣል وعلى هذا صار متقدم الأشعرية من إثبات صفة اليدين لله تعالى درو ينبرت أشعرية وجه لا الله لا تجازك نبر أي نعم عزل قال ابن فرك يتبالو الباقلان يتبالو البيهقي يتبالو أشعرية وجه الرجل قال ولا تجندالو لا الله سبحانه وتعالى عزل قال ابن فرك مشكل الحديث كتسني كتاب لي تملكتوت الباقلاني يتبالو دغمو تمهيد الاوائل كسي كتاب ላይ ተመልከቱት البيهقي الاعتقاد للبيهقي እዚህ كتاب ላይ ተመልከቱት አድል ለአላህ ሁለት እጅ እንዳለው አዝድቀዋል ولو سلم الاحباش بالايمان بهذه الصفه احباشوች الله سبحانه وتعالى ሁለት እጅ ያለው ብለው ቢያምኑ ኑሮ كما فعل هؤلاء እነኚህ መሪዎቻቸው እንቲሳብ የሚያደርጉባቸው እንደፈጸሙት እንዳመኑ ሁሉ ለካነ ኸይራን ለሁም ለነሱ በጣም የተሻለ ነበር መልካም ነበር ጥመት ላይ ከመውደቅ ማለት ጥመት ላይ ከመውደቅ ለነሱ የተሻለ ነበር ሱብሃንአላህ ይሄ ነው ያለው አለው ሰዓታችን አንፃር ሰዓታችን እየሄደ ነው መሰል ሪጅል የሚለውን ኢንሻአላህ ከذلك ሳቅ የሚል ቀደም የሚል ወጅህ የመሳሰሉ ነገሮች አሉ በሌላ ጊዜ በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ የምንመለስባቸው ተመልሰን የምናያቸው ይሆናል نكتفي بهذا المقدار هذا والله اعلم صلى الله وسلم على نبينا محمد جزاكم الله خيرا شيخنا وبارك الله فيكم وأحسن الله إليكم حقيقة كم صفا ያለና ያሉ ሹብሃዎችን የሚደረስስ የሆነ محاضرة የተደረገልን ሐቂቃ ሁላችንም ወንድሞች بارك الله فيكم በጥሞና ልናዳምጠው ይገባል ያኔ ያዳመጣችሁ ካላችሁ በስራ ቢዚ ናችሁ